لچے سر حالنت دروہانی بہار جمبر بڈ تاں زیبائیں اہدے شب رہیں گوری چاں ہلکو میتگاں بن نامی کشی سر کجا سر گواتے زندے منزلہ تاہا پیں چھمے کلیاں آبدانیں عشق کنڈگا برزا دیں عشق کنڈگا برزا دیں بنباری کتا بڈا ما سرباری دلا دستانی بندے دل ستر مون جائیں موجانی تیاب گستائیں ہوشاں میں زیرے دیم آئیں بالیں تک لیوارا انگر دروہانی بہار سبزانے میشاں تاں قدیری پینیت گجنے گجنا گڈگے ناہ پونے گجنا گڈگے ناہ پونے ننگے توشگا ساہ گونے باہر ہر دویں ہم تنگاں زاہمو اسپران نی درنگاں تاوان و نپے شاہیما ایسی سرمے پارسنگاں شیپیں چگشے ماریا راہ میں گریشگیا کب تک چپو چوٹیا گو رب تک کنٹگ ہر گورا سر لکھاں پادے آبلا دل ترکاں سگے بورمن چاریں تگ دودانی قدیمہ جدی دودانی قدیمہ جدی